ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ ਸਾਹਿਬ ਜੀ। ਇੱਕ ਓੰਕਾਰ ਹੁਕਮ ਸਤ। ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ। ਜ਼ਫਰਨਾਮਾ ਸ੍ਰੀ ਮੁਖਵਾਕ ਪਾਤਸ਼ਾਹੀ ਦਸਵੀਂ। ਕਮਾਲੇ ਕਰਾਮਾਤ ਕਾਇਮ ਕਰੀਮ। ਰਜ਼ਾ ਬਖਸ਼ ਰਾਜਕ رہا کو رحیم۔ اما بخش بخشند و دستگیر، رضا بخش روزی دہود پذیر۔ شہنشاہ کو بھی دیہو رہنمو کہ بے گون بے چون چون بے نمو۔ نہ سازو نہ بازو نہ فوزو نہ فرش، خداوند بخشند و عیش عرش۔ جہاں پاک زبرست ظاہر ظہور، عطا میں دہد ہم سو حاضر حضور۔ عطا بخش دو پاک پروردگار، رہی مست روزی دیہو ہر دیار۔ کہ صاحب دیارست اعظم عظیم، کہ حسن الجمالست رازق رحیم۔ کہ صاحب سورست عزیز نواز، غریب الپرستو غنیم الگداز۔ شریعت پرستو فضیلت محاب، حقیقت شناسو نبی الکتاب۔ کہ دانش پہ است صاحب شعور، حقیقت شناس است ظاہر ظہور۔ شناسند علم عالم خدائی، کشائند کار عالم کشائی۔ گزارند کار عالم کبیر، شناسند علم عالم امیر۔ داستان مرا اعتباری بری قسم نیست، کہ ایزد گواہ است یزداں یکیست۔ نکت رہے مرا اعتبار بروز، کی بخشی و دیوا ہمیں کس بگوست۔ کسی قول قرآن کند اعتبار، ہمارو ضیا کر شود مرد خوار۔ ہمارا کسی سایہ آیت بزیر، برو دست دارد نزاگو دلیر۔ کسی پشت افتد پھنسے شیر نر، نگیرد بزومیش آہو گزر۔ قسم مصحف خفیہ گری خرم، نہ فوز عزیز رسم افکنم۔ گرسنہ چه قارے کند چہل نر، کہ دہلک برایت بھرو بے خبر۔ کہ پیماش کن بے درنگامدن، میاتے گتیرو تو فنگامدن۔ بلا چار گیدر میں آیام دم، بتدبیر تیرو تو فنگام دم۔ چکارز ہماہیل تی در گجشت، حلال است بردن بشمشیر دست۔
چه قسمی کرامن کنم اعتبار وگر نہیں تو گویی من این رہ چکار ندانم کی مرد روباہ پیچ مگر ہرگزی رہے نیارت بہیچ ہراں کس کے قولے قرآن دش نہ جو بست نو کوشتنو بایدش برنگے مگسیاہ پوشامدن بیک بارگی در خروشامدن ہراں کس جے دیوار آمد بروں بکردن یکے تیر شد غرق کوں کہ بیرون آمد کسی زو دیوار نہ کھردند تیرو نہ گشتند کھوار چو دیدم کے ناہر بے آمد بزنگ چشیدن یکے تیر تن بے درنگ ہم آخر گریزد بزائے مصاف بسی خان ہے کھردند بیرو گزاف کہ افغان دیگر بے آمد بزنگ چو سیل رواں ہم چو تیرو تفنگ بسی ہم لہ کردن بمردانگی ہم از ہوشگی ہم ز دیوانگی بسے ہم لہ کرد بسے زخم خرد دو کسرا بزاں کوشت زاں ہم سپرد کہ آنکھ واضح مردود سایہ دیوار بمیدان آمد بمردان وار درے گائے اگر روئے او دید میں بیک تیر لاچار بخشے دمیں ہم آخر بسی زخم تیرو تفنگ دو سوئے بسی کشتے شد بے درنگ بسے مان بارید تیرو تفنگ زمی گشت ہم چون گلے لال رنگ سرو پائے امبوہ چندہ شدہ کہ میدان پرز گوئی چوگا شدہ ترنکار تیرو ترنگ کے کماں بر آمد یکے ہائے ہوا جہاں دیگر شورش کیبر کی نہ کوش زی مردان ہے مردان برو رفت ہوش ہم آخر سے مردے کند کارزار کے برچل تن آئی دھش بے شمار چراغی جہانی شدہ بر کہ پوش شبی شہ برآمد ہمیں جلوہ جوش ہراں کس کے قولے قرآن دش کہ یداں برور ہے نمایاں یدش نہ پیک چید موئے نہ رنزید تن کہ بیروں خدا ورد دشمن شکن نہ دانم کے مرد
پیما شکن کہ دولت پرست است ایمان فکن. نہ ایمان پرستی نہ زائدین، نہ صاحب شناشی نہ محمد یقین. ہر کس کے ایمان پرستی کند، نہ پیما خودش پیش پستی کند. کہ ای مرد را زر اعتبار نیست، چه قسم قرآن است یجدای کیست. چو قسمی قرآن صد کند اختیار، مرا کتره نیاید از او اعتبار. اگرچہ تو را اعتبار آمدے، کمر بست ہے پیشوا آمدے. کہ فرض است بر سر تو را این سخن، کہ قول خدای است و قسم است من. اگر حضرت خود ستاده شود، بزانو دل کار باز شود. شمارا چو فرض است کاری کنی، بموجب نوشته ہے شماری کنی. نوشتے ہے رسید و بگفتے ہے زباں، بباید کی کاری براحت رساں. ہمو مرد باید شود سکنور، نہ شکمی دیگر در دہانی دیگر. کہ قاضی مرا گفتے ہے بیرونیم، اگر راستی خود بیاری قدم. تو را گر بباید بقول قرآن، بنزد شمارا رسانم ہما. کہ تشریف در قصبہ کانگڑ کند، وزاں پس ملاقات باہم شود. نظر دری راہ خطرہ تو راست، ہمیں قوم بیراڑ حکم مراست. بیاتا بمن خود زبانی کنے، بروئے شما مہربانی کنے. یکی اسپ شایست یک ہزار، بیاتا بگیری بمن این دیار. شہنشاہ را بند ہی چاکرے، اگر حکم آید بزاں حاضرے. اگرچہ بے آید بفرمان من، حضورت بے آیم ہم ہیں زانتن. اگر تو بیجداں پرستی کنی، بکار مرائی نہ سستی کنی. تو باید کہ یداں شناسی کنی، نہ گفت ہے کشاکش خراشی کنی. تو مسنت نشی سروری کائنات،
کہ عجبست انصاف ای ہم صفات کہ عجبست انصاف دی پروری کہ حیف است صد حیف ای سروری کہ عجبست فتوہ سما بزز راستی سکن گفتن زیاں مزنتے گبر خون کسب دریگ ترانی جکون است باچرک تیگ تو غافل مشو مرد یجداہی راس کہ او بے نیاز است او بے سپاس کہ او بے محابست شاہان شاہ زمین و زمان سچ اے پادشاہ خداوند عزت زمین و زمان کنندست ہر کس مکین و مکان ہم از پیر مورو ہم از فیلتن کہ عاجز نواجست غافل شکن کہ اورا چو اس مست عزاز نواز کہ او بے سپاس است او بے نیاز کہ او بے نگون است و او بے چگون کہ او رہنمایست او رہنمون کہ برسر ترا فرض قسم قرآن و گفتہ شما کار خوبی رسان بباید تو دانش پرستی کنی بکار شما چیر دستی کنی چہا شد کی جو بچ گاں کشتہ چار کہ باقی بیما دست پیچیدہ مار چہ مردی کے اخگر خموشاں کنی کہ آتش دمارا بدھورا کنی چہ خوش گفت فردوسی خوش زبان شتابی بودکار آہر منا کہ ماں بار گہ حضرت آیم شما ازارو جباسی و شاہد شما وگر نہے توئی ہم فراموش کند ترا ہم فراموش یزداں کند اگر کار این بر تو بستی کمر خداوند باشد ترا بہرور کہ این کار نے قصد دی پروری چو یجداں شناشی بزاں برتری ترا من ندانم کہ یزداں شناس برآمد جتو کار ہا پر خراش شناسد ہمی تو نہ یزداں کریم نہ کھاہد ہمی تو بدولت عظیم اگر صد قرآن را بخردی قسم مرا اعتبار نہیں زرہدم حضور نیایم نہ
ای رہے شوم اگر شہ بخواہد منازاروم خوشش شاہ شاہان اورنگزیب کے چالاک دست است چابک رکیب چه حسن الجمال است روشن ضمیر خداوند ملک است صاحب امیر بترتیب دانش بتدبیر تیگ خداوند دے گو خداوند تیگ کہ روشن ضمیر است حسن الجمال خداوند بخشند ہے ملک مال کہ بخشش کبیر است در زنگ کو ملائک صفت چون سریا شکو شہنشاہ اورنگزیب عالمین کی دارائے دور است دور است دین منم کوش تنم کو ہیاں بت پرست کہ او بت پرستند من بت شکست بی گردش بے وفائی زمان پسی پشت افتد رساند زیان بے قدرت نیک یزدان پاک کہ از یک بدہلک رساند ہلاک کہ دشمن کند مہربان است دوست کہ بخشندگی کار بخشند ہے اوست رہائی دہو رہے نمائی دہت زبان را بصفتہ شنائی دہت قسم را چکورو کند وقت کار یتیما برو برد بے زخم کھار ہراں کس کا زور است بازی کند رحیم برو رحم سازی کند کسی خدمت آید پسی دل وزاں خداوند بخشید بر وی امان چه دشمن کے ظاہر سازی کند اگر رہے نمبر وراجی شود اگر بر یکایت دہود ہے ہزار نگہبان اورا شود کردگار ترا اگر نظر ہست لشکر وزر کہ مارا نگہ است یزداں شکر کہ اورا غرور است بر ملک مال ومارا پناہ است یزداں اکال تو غافل مشوئیں سے پنجے سرائے کہ عالم بگزرد سرہزا بزائے بی گردش بے وفائی زمان کہ بگجشت بر ہر مکین و مکان تو گھر زبر عازز خراشی مکن
ਕਸਮ ਰਾਬਤੇ ਸ਼ਹ ਤਰਾਸ਼ੇ ਮਕੁਨ حق یار باشد چه دشمن کند اگر دشمنی را بصد تن کند قسم دشمنی گر هزار آورد نه یک موی او را هزار آورد حق یار باشد چه دشمن کند اگر دشمنی را بصد تن کند قسم دشمنی گر هزار آورد نه یک موی او را هزار آورد ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ।